تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا ممتاز شام اور تساں یوٹیوب چینل وی ممتاز شام ݙیہدے پئے وے۔ اڄ دا جیڑھا ولاگ ہے، اڄ دی جیڑھی ویڈیو ہے، او اے ہے کہ ساݙے محلے نوتک اچ، محلہ مہاجرین، اتھاں مسجد زیر تعمیر ہے، یعنی کہ مسجد دا کم تھیندا پئے، نال پوندا پئے برانڈا، اوندا تھیندا پئے پلستر۔ تے میں اپݨے ثواب واسطے گھروں بݨوائی ہے چاہ، اتھاں لڳے ہوئے ہن چار بندے، ہک مستری ہے، میرے خیال ݙو مستری ہن تے ݙو مزدور ہن۔ ٹھیک ہے جی، ویندے پئے ہیں اتھاں، چاہ ݙیندے انہاں کوں اور اپݨے ثواب دی خاطر، اپݨی عاقبت دی خاطر۔ اور میں اے وی اپݨے ݙیکھݨا ریکویسٹ کریساں کہ تساں وی اگر تہاݙے شہر اچ، محلے دے وچ مسجد بݨدی پئی ہووے تاں لازمی اوندے وچ حصہ تساں رلایا کرو، جو کجھ تساں پھرے کرو، ٹھیک ہے، اپݨی عاقبت کوں سنوارݨ واسطے چاہ the help کیتی چا، ݙتی چا، روٹی ݙتی چا، ٹھیک ہے، کجھ نہ کجھ گوشت والا چاول پکا کے ݙتے چا، تاکہ تہاݙی جیڑھی عاقبت ہے او سنور ونڄے۔ ٹھیک ہے، وقت ہے او یعنی کہ نا ایویں گزردا پئے، تے کیوں نہ او لمحہ، او وقت ٻہوں اچھا یعنی کہ تہاݙا گزرے، جیندے وچ تساں اللہ دے گھر دی تعمیر واسطے تساں ہیلپ کرو۔ ٹھیک ہے جی، تے میں ݙیندا پیاں چاہ، اتھاں لڳے ہوئے ہن مستری، مزدور کریندے پئے ہن پلستر، تے انہاں کوں میں ݙیندا پیاں چاہ۔ اور اے ہے چاہ جی، تھرماس بݨوائی ویندا، ٹھیک ہے۔ اور نال ہی گھدی ویندا سپر بسکٹ۔ بسکٹ کس واسطے؟ بسکٹ اس واسطے کہ چاہ میں ݙیندا پیاں اپݨے ثواب دی خاطر، ٹھیک ہے، تے بسکٹ ݙیندا پیاں میں تہاݙے واسطے۔ جیڑھے جیڑھے بندے، جیڑھے جیڑھے ویور میری اے ویڈیو ݙیہدے پئن، ٹھیک ہے، انہاں دے یعنی کہ نا ݙیکھݨ واسطے اے انہاں کوں یعنی کہ جیڑھے انہاں دے لواحقین فوت ہو ڳئے ہن، جنہاں دے والد فوت تھی ڳئے، والدہ، بھائی کہیں دا فوت تھی ڳئے، کہیں دا چاچا، انہاں دے ایصال ثواب واسطے میں تہاݙی خاطر اے بسکٹ ݙیندا پیاں، تاکہ اے جیڑھا ثواب ہے، جیڑھا میرا ویڈیو ݙیہدا پیا ہووے، ݙیہدا پئے، اوندے جتنے وی مرحومین اس جہان توں ٹر ڳئے ہن، انہاں دے ایصال ثواب واسطے میں اے بسکٹ ݙیندا پیاں۔ ٹھیک ہے، ڄلدے ہیں ویڈیو والے پاسے تے ڄلدے ہیں مسجد والے پاسے، تے تہاکوں ڳلی دا ماحول وی ݙکھیندے ہیں، اتھاں مسجد دا ماحول وی ݙکھیندے ہیں اور مسجد وی ݙکھیندے ہیں، اور جیڑھے جیڑھے مستری لڳے پئن، انہاں دی وی ویڈیو شوٹ کریساں اور انہاں دا وی تہاکوں میں ماحول ݙکھیساں کہ کیویں کیویں کیڑھا کیڑھا کم کریندے پئن۔ تاں ڄلدے ہیں ویڈیو والے پاسے۔ ڄلدے پئے ہیں جی مسجد والے پاسے۔ اے ہے جی ساریاں ڳلیاں دا ماحول۔ ساݙے کول ہک ہلکی پھلکی گرانٹ آئی پئی ہے، جیندے وچ ساری یعنی کہ نا ڳلی پٹی پئی ہے، تے اس دا جیڑھا سولنگ وغیرہ ہے، سلاں وغیرہ کم شروع ہے۔ تے سݨدے ایویں پئے ہیں پئی اتھاں جیڑھی ہے او پکی سڑک بݨیسن۔ ٹھیک ہے، اے او ڳلی ہے جیندی یعنی کہ گرانٹ کافی عرصے توں بعد منظور تھئی ہے، تے اللہ کیتے اوندا کم ہݨ شروع تھیا کھڑوتا ہے۔ اے تساں ݙیہدے پئے ہوسو کہ مستری مزدور لڳے کھڑوتے ہن، اور اتھاں جیڑھا سولنگ پٹ کے۔ چاچا ملازم، کیا حال ہے؟ ٹھیک بات ہے۔ اے جی مسجد، جتھاں میں چاہ ݙیوݨ ویندا پیاں، اے ݙیکھے کم، یعنی کہ نا، ایندا اوروں میرے خیال برانڈا بݨیندے پئن، جتھاں ٻچے قرآن مجید پڑھسن۔ تے اس برانڈے دا کریندے پئن مستری مزدور پلستر۔ پہنچ ڳئے ہیں جی مسجد وچ۔ اے ہے مسجد۔ اوئے اڳے چاہ پیتی ٻیٹھے وے؟ سیمنٹ، ریت، بہت ہی خوبصورت مسجد۔ اے ٻاہر دا دروازہ اور مسجد دا کم شروع۔ اے یعنی کہ جیڑھا ہے مستری مزدور اے کم کریندے پئن کہ اندروں کریندے پئن اس برانڈے دا پلستر۔ تے اے مسجد ہے سامݨے آلی، تے اے نال برآمدہ ہے۔ میرا خیال ہے اتھاں ٻچے قرآن مجید پڑھسن، استاد پڑھیسی قرآن مجید۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ عزیز صاحب، کیا حال ہے؟ تیرا کیا نام ہے؟ خضر عباس۔ سلام کریندے ویوراں کوں۔ تیرا ݙسیندا پیا ہے، توں سلام کریندے ویوراں کوں۔ اور عزیز مستری صاحب وی تمام ویوراں کوں خوش آمدید آہدا ہے تے اپݨی طرفوں سلام کریندے۔ عزیز، اپݨی طرفوں سلام کر چا۔ ٹھیک ہے سائیں۔ ہاں۔ اور اے مزدور ہے؟ میݙے وچ نہ، میں تیرے نال وتاں۔ اوئے، صبر، کھڑ تاں سہی، مزدور ہے توں، اللہ معاف کرے، چبل ہے۔ اے ہے جی، ہاں، لیبر دا بندہ ہے، توں کم نہ کریندا کھڑوتا۔ وت اللہ معاف کرے، توں چھوہر تاں نہ جو میں توں ایݙی لکݨ لڳ ڳیا، عزیز۔ بس۔ حلیمہ سلطان نال تصویر آئی نہیں ہے۔ اڳلے پیسے میکوں ݙے کے میں توں نال ویڈیو بݨویندے تے تیری۔ ہائے ہائے۔ صحیح ڳالھ ہے۔ میں تیری بݨاواں نا۔ نہ بھائی، نہ، توں نہ کر، توں نہ۔ توں میری ٹینشن نہ گھن۔ تے اے تہاݙی چاہ ہے جی۔ تے اے نہ پئے۔ اے ہن تہاݙے بسکٹ۔ اے اتھے رکھ چا، اتھے رکھ چا۔ تے کپ تہاکوں کہیں کول منگݨے پوسن۔ کپ ساݙے کول کونی پئے۔ ٹھیک ہے۔ نہ، نہ، ڳالھ جیڑھی میں حقیقت کریندا رہندا تاں سدھی۔ ٹھیک ہے۔ عزیز، ایویں نا، کپ تہاکوں منگݨے پوسن ویرو۔ کپ۔ اچھا۔ بس کپ چا گھناں۔ ٹائم بالکل کونی، تھرماس کولوں چاہ ویسی ٹھر۔ ٹھیک ہے، اے تھرماس ہے کافی عرصے دا تے اے زیادہ دیر گرم چاہ نہیں رکھدا۔ اے جاپانی نہیں، اے پاکستانی ہے۔ اے پاکستانی رزلٹ ٹکے دا کونی۔ 15 منٹ توں اُتے چاہ ٹھرݨ لڳ ویندی۔ ہاں، جاپانی ہووے نا تاں او 24 گھنٹے چاہ گرم رکھدا ہے۔ اے چائنا دا ہے۔ ٹھیک ہے۔ ایندا رزلٹ ٹکے دا کونی۔ اے ہے جی عزیز، جیڑھے برانڈ ہے، میں تاں انہاں کوں آکھیا کہ بھئی اس وچ ٻال قرآن مجید پڑھسن، حقیقت ہے؟ قرآن مجید پڑھسن اتھاں؟ ہاں۔ اچھا۔ ہاں، میں انہاں کوں ݙساں، میں کہا، اے جیڑھا ہے نا برانڈا، اے جی مکمل برانڈ ہے جی۔ ایندے وچ ٻال قرآن مجید تعلیم حاصل کریسن قرآن مجید دی۔ نہیں، قرآن مجید پڑھسن۔ چلو عزیز، شروع کرو چاہ۔ اوئے قسم ہے، چاہ شروع کرو، یقین کرو، چاہ ٹھر ویسی تے میں توں گرم وت نہیں تھیندی۔ نال نال پیچھے دی وی بݨے نا۔ واہ خضر واہ، اے تاں بھئی مکمل کم کر گھندا، ایویں نہیں عزیز؟ پورا پورا پروٹوکول ہے۔ اے تاں ہݨ تقریباً ایندے ٹکٹ فل لڳدی ہوسی۔ ہاں، فل لڳدی ہے۔ ہے نا؟ بالکل۔ کہیں شو چ ویندا ہوسی تاں اے جیویں صنوبر تھیٹر ہے، شاہین سینما ہے، یا لکی رانی سرکس ہے۔ بالکل فل لڳدی ہے۔ ایویں نہیں؟ اے جی پوری ݙیہاڑی چاوݨ دا فائدہ ہی بݨا گھنو، زندگی دا کوئی پتہ کائنی۔ پچا پچا تے کھڑا ہے۔ فیض، ارے چاہ پی۔ چاہ پی، چاہ۔ چاہ پی رہیا۔ ارے چاہ پی۔ نہیں، اے بندہ ٻہوں میرا آکھا منے، ٻہوں سمجھدار ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹپ آندے، ٹپ۔ فیض کوں ٻلہا۔ فیض ٻہہ تھی۔ بیٹھا، میرے کوں بیٹھا نہیں جاندا۔ تیرے واسطے کہ کرسی چا گھناں؟ نہیں، نہیں۔ ہاں۔ کھڑا رہواں۔ قربانی دے منہ والا کہ میرے کول بیٹھا نہیں ویندا۔ چلو شروع کرو، قسم ہے، کپ دھو ونڄ۔ کر وچ پیسو۔ اتھاں ہی پیندے ہیں بس۔ اچھا، فیضو۔ ٹھیک ہے، نہیں۔ تہاݙا یعنی کہ جیڑھا ہے، اے ڳلی والی جیڑھی گرانٹ بݨدی پئی ڳلی، ہاں۔ اوندے وچ تہاݙا کوئی ہے وچ لین دین، کوئی یعنی کہ فون شون کیتا ہووے وݙاں کوں؟ کنوں؟ ڈھانڈلاں کوں یا نواݨیاں کوں؟ کہیں وݙے ٹھیٹھ کوں۔ کہیں وݙے ٹھیٹھ کوں۔ او بابا، ڳالھ سݨو۔ تیرا وچ ہتھ ہے؟ میرا، او ظفر خان۔ ظفر خان نال۔ ڳالھ ہو ڳئی؟ ہاں۔ بس ظفر خان کیا کہے؟ انہیں کہ بݨا نے۔ اچھا، وہ یہ تو پورا نہیں کھڑدا ظفر خان۔ ہاں۔ وہ کیا کہ بݨائے نے؟ ہاں، بݨا نے۔ ہاں، ایویں نہیں کہا۔ ڈائریکٹ ظفر خان نے کہا۔ ہاں، ہاں۔ اچھا۔ ہاں۔ تیکوں ڄاݨدا ہے؟ ڄاݨدا ہے، بھلیا نہیں سر۔ اے آندے نہیں رہندے۔ ہاں، ہاں، ڄاݨدے ہیں۔ ہاں۔ تے تیرا اپݨا ووٹ درج ہے؟ ووٹ اڳے چلدا رہے۔ یونین کونسل دے ناں لکھا ہوئے؟ ہاں، لکھے۔ ٹھیک، ٹھیک۔ اڳے ووٹ آ ڳئے۔ ہاں۔ جمنا لکھا ہے؟ ہاں، ہاں۔ ہر شے۔ ہر چیز جد ووٹ تے پھر خود چلدے رہے پھر۔ واہ جی، واہ۔ اوئے واہ جی۔ اے آئے جی سارے محلے دا فیجو۔ ہاں۔ تے اے ݙیندے پئن انٹرویو۔ تے ہاں، اپݨے اظہار دا، او ݙوجھا اپݨے خیالات دا اظہار کریندے پئن۔ تے او لڳے ڳئے۔ انہاں کول بالکل ٹائم کونی ہوندا۔ تے او ہاں، مختصر اپݨا تعارف کروا کے تے لڳے ڳئے۔ عزیز، کوئی ٻیا توں سݨا جیویں ہوئے۔ بس جی۔ او سچی؟ ݙیرہ غازی خان ٹپ ویندی ہے۔ سچی عزیز؟ او ݙوجھا کل میچ ڳیا؟ کتھاں ڳیا؟ او شاگرد کوں چھوڑ آیا۔ ہاں۔ گجراں والی یعنی دکان دے کول تے میں ولا گھر لڳا۔ کیوں؟ پر ٹائم کونی۔ تاں کہ میں تے ݙیکھ سکدا۔ میں آکھیا ہے، میں تیݙا پچھیا ہے۔ ہاں۔ میکوں بندہ پکا ݙسا بھئی رکشے دے اتے گھوڑی ہے، گھوڑی دے اتے او ہئی۔ ہاں۔ تے بیٹھا ہئی، ویڈیو شیڈیو بݨیندا رہی۔ ہاں، میچ ودھا ہے۔ تے میکوں پہلے ہݨ میچ ݙکھیسیں۔ کوئی تے بند کر۔ او ہݨ پیکج کون؟ نہ، میں ݙیکھ۔ وائی فائی کر چا۔ ہاں۔ ہاں، میں کر۔ اساں ݙیکھ گھنسوں۔ اچھا۔ ہاں، اینجو کرو۔ ہاں، توں کھول۔ تے اتھے ہی ݙیکھ تے میرے چینل تے ݙیکھ۔ چینل چا، چپ آ۔ اے ڳالھ ہے۔ بس ہݨ کو بریک لاؤ جی۔ ہاں۔ ساݙا چاہ the time ہو ڳیا۔ اچھا جی، سائیں، انہاں دا چاہ the time تھی ڳئے۔ جیڑھے ویلے چاہ شروع کریسن نا، تے بعد تہاکوں ویڈیو والے پاسے گھن آسوں۔ بس۔ کپ آ ڳئے نا۔ چل لکھ۔ ملک نبی دی۔ لکھ ممتاز۔ لکھ نا۔ اتھے لکھ، لکھ، میں تیکوں ݙساندا۔ ایم ممتاز شاہ۔ بھیڑا توں ہتھ نہ لکھ۔ ہاں۔ نہ آسی، نہ آسی ویرو، نہ آسی، میں جو آہدا پیا ہاں۔ ہاں لکھ، تیکوں میں ݙساندا، توں کیوں پریشان تھیندا؟ MUM TAZ SH، SH۔ اے کش لکھدا پیا؟ ایویں نہ دب، SHAM۔ SH۔ ہاں، SHAM۔ ایویں، اے پہلا پہلا میچ، ہک مرتبہ کر، تلا کر۔ ہک مرتبہ۔ اے، ایکوں کر سبسکرائب تے بٹن آئیکن تے ݙے ݙیو تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک بر وقت پہنچے۔ تے اتنا توں لائک کریسیں۔ بند کر۔ چل خیر ہے، توں یار توں اپݨا کم کر، توں چلا۔ اے ساݙے کول نوتا کار سٹینڈ دے اتے پلاسٹک والی بال دا میچ تقریباً ادھے گھنٹے تک شروع تھیوݨ والا ہے۔ انتظامات سارے اے میچ وی، اے ہݨ تساں آرام نال کم ہی کرو کھڑے، میچ ہی ݙیکھو کھڑے۔ اے کوئی یار ڳالھ ہی ہے یار، ممتاز شام نال رہ کے پریشان نہیں تھی۔ اوئے بسکٹ کھاؤ اوئے۔ اوئے سچ ہک بسکٹ میݙا ہے۔ ہاں، پنج گھن آیا نا میں۔ ہاں۔ تے عزیز دعا کر چا۔ نہ، نہ، ٻچڑے دی ڳالھ، دعا نہیں۔ دعا اے کر چا کہ جیڑھے جیڑھے میݙے ویڈیو ݙیہدے پئن، اے بسکٹ ہن انہاں دے والدین دی بخشش واسطے، کہیں دا چاچا فوت تھی ڳئے، کہیں دا والد صاحب، کہیں دا ماما، کہیں دی ماں، ہیں؟ اے اوندے ایصال ثواب واسطے میں اے، یعنی کہ اے انہاں دے طرفوں میں ݙیندا پیا بسکٹ، تے چاہ ہے میݙے طرفوں۔ ٹھیک۔ ٹھیک ہے؟ اللہ تعالیٰ انہاں کوں بخشے۔ ہاں۔ اللہ تعالیٰ تیݙا لایا سجایا کرے۔ ہاں۔ منظور کرے خدا دی ذات۔ ہاں، ہاں، ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ آرام نال۔ تیری محنت اللہ ضائع نہ کرے۔ جبر۔ بسکٹ ہی جبر لڳدا ہے اللہ دی قسم۔ اے بسکٹ ہک میݙے اتے چ کڈھ گھنے۔ نہ۔ جیڑھا ضائع تھیا۔ نہ کرساں۔ کوئی ضرورت ہی کائنی۔ بیچارے کوں بسکٹ چا ݙے۔ نہیں، میں کھا بیٹا۔ بسکٹ تاں کھاؤں میں۔ ٹھیک ہے۔ اے تیݙے تے ہک وٹو تے۔ ہاں۔ وٹو کیڑھا؟ حامد۔ کݙے ڳئے؟ ساݙا سینئر، قلم چواوݨ لنگھ ڳئے بھٹھے تے۔ اچھا۔ راݨے راشد کول۔ تے دعا تاں مکمل کرا چا۔ کیتی نہیں؟ مزید۔ انہاں کوں اٹھائے نے۔ قرآن دا نام۔ جیڑھا ویندا پئے اوکوں ونڄݨ ݙے۔ اچھا۔ ہاں، بنا پچھلاں دی جا پڑے۔ اللہ یار انہاں کوں بخشے۔ ہاں، الہی۔ تے میں انہاں دے ایصال ثواب واسطے بسکٹ دا اہتمام کیتا ہے۔ تے اللہ میری نیاز آپ دربار قبول تے مقبول کرے۔ الہی آمین۔ تے تہاکوں وی مزید کام کرݨ دی یا اللہ تعالیٰ دے گھر تے آوݨ دی توفیق عطا فرماوے۔ الہی آمین۔ تے تساں وی کوئی ݙیہاڑی کھن فری لا ڳئے کرو۔ ٹھیک ہے جی، لڳ ڳئے۔ مدرسے دے اتے، مسجد دے اتے۔ ٹھیک ہے جی، سارے تے ہرگز مرنا ہے۔ ہر رزلٹ موت ہے۔ انشاءاللہ رزلٹ موت ہے، بالکل مرنا ہے۔ ٹھیک ہے نا؟ جتنے بندہ ہݨ بند کر چا مینا۔ چاہ چا نہ ہوندے۔ چاہ چا نہ تو۔ ہاں، میں چاہ چا ݙے۔ عزیز یار، بہت تو لائق بندہ ہے۔ فالوور، اے میکوں عزیز چاہ ݙتی ہے۔ پتہ ہے، تو بسکٹ کھول کے ݙے۔ ہائے ہوئے عزیز۔ یہ میری طرف سے ہے۔ او، اے بسکٹ۔ بشارت، چوہدری بشارت سکھیرے کی طرف سے۔ اے انہاں دی طرفوں نہ ہے۔ چل، ہک چا۔ گھن، گھن۔ ہک چا، ہک چا۔ گھن نا۔ چا گھن جا تے ڈٹا ہے۔ اے بہو، بہو۔ یار بندے اچھا نہیں لڳدا نا۔ ملک نہیں لڳدا۔ والی بال ݙیکھ، ہاں۔ او ݙیکھ توں بس۔ اے ہائی اڄ دی ویڈیو، اے ہائی اڄ دا ولاگ۔ تہاکوں انشاءاللہ تعالیٰ بہت بہت پسند آیا ہوسی۔ تے اسے دے نال ہی مستری عزیز صاحب، نامور اے کلاس the مستری، ݙیسو اجازت۔ مستری صاحب، تھوڑا جیہا بائے بائے کرائے، محسوس ہی نہ کریں، ایں کریں، ایں۔ ٹھیک ہے۔ او اڳوں آ تے چنڳا تھی ونڄے۔ اے ہے مستری خضر حیات، خضر حیات؟ خضر عباس نوتک۔ خضر عباس نوتکی صاحب، حاجی ناصر عباس نوتک دے انہاں دی دیوار ہک ہے گھر دی۔ اور بشارت حسین زخمی۔ جی ہاں۔ بشارت حسین زخمی، اے اڄ دے مزدور ہن تے اے وی مسجد دی تعمیر واسطے انہاں دا وی بہت بڑا ہتھ ہے، کم کرویندے پئے۔ فی سبیل اللہ ݙیہاڑی۔ فی سبیل اللہ ݙیہاڑی کریندے پئے، ایندے حق دعا کرائے۔ کوئی دعا، کوئی بس شادی تھی ڳئی، منگݨی ہے۔ دعا نہیں۔ آہدے شادی تھی ڳئی، کوئی دعا کونی۔ شادی دا ہݨ یعنی کہ طمع تہاݙا نکل ڳیا، کوئی دعا کونی۔ اڳاں اولاد، او محلے والے تعاون نال تھیسی۔ ہائے عزیز، میں کہا اڳلی اولاد تیری، او تیکوں اولاد دی لوڑ کونی، جو آہدے میرے دعا کوئی کونی۔ میں کہا بات او پورا محلے دا تعاون ہوسی نہیں تیرا۔ ہے نا؟ تے ہاں، ہݨ اڳاں دعا دی لوڑ کونی، میری شادی تھی ڳئی ہے۔ حالات چیک کر۔ نہ تیکوں رزق دی لوڑ ہے، نہ تیکوں پیسے چاہیدے ہن، نہ تیکوں موٹر سائیکل چاہیدا، کہیں آوݨا ونڄݨا ہو۔ نہ تے کھلا والا بندہ چاہیدا۔ اسے دے نال ہی ممتاز شام اور پوری جیڑھی ٹیم ہے، جنہاں کوں چاہ پلائی ہے، جنہاں وچ عزیز صاحب، بشارت حسین زخمی اور خضر عباس نوتکی صاحب۔ تے ݙیسو اجازت، ممتاز شام کوں ݙیسو اجازت، نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال ملسوں۔ اللہ حافظ، بائے بائے۔